سئیں، خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بند اکھیں کیتین میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ تے بے وفا وچ وفا ڳلیندا ہاں۔ بے وفا وچ وفا ڳلیندا ہاں۔ اک تے انگور ݙیکھݨا چاہنداں۔ واہ، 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 کیا تشبیہ ہے، کیا تشبیہ ہے۔ واہ صاحب، تاڑی مارو، تاڑی مارو، جو شعر تے نویں رنگ دا شعر آ ڳئے۔ بھلا کرو حضور۔ بے وفا وچ وفا ڳلیندا ہاں، اک تے انگور ݙیکھݨا چاہنداں۔ تے جتھ خدا بندے نال الویندے، جتھ خدا بندے نال الویندے، میں اوہو طور ݙیکھݨا۔ جتھ خدا بندے نال الویندے، میں اوہو طور ݙیکھݨا چاہنداں۔ تے دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ تے بھانویں اکھیں دا نور چٹ تھیوے۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے۔ کیا بات ہے۔ میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ واہ، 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 واہ۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں۔ تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بس ایویں غزلاں پراݨے او۔ جی، اچھا، سݨو سی، سݨو، حضور کوئی ہک ݙو غزل سݨو، ساری سنگت آپ دی آت آت جو بھئی، ہݨ اساں ایویں کریندا نا، میں اپݨی روٹین ہک بݨائی ودا، میرے کوں رات ہک دوست، ہک موسیٰ خادم صاحب دی ڳالھ یاد آ ڳئی۔ او ݙسے پیا جو میرے کوں ہک دوست آکھیے جو یار توں ݙوہڑے تاں یکے ہکے سݨ ویندیں، چلو کم از کم مہربانی کر تے انہیں دی ترتیب تاں وٹا چا۔ ہکی ترتیب وچ پڑھدیں، 15 ݙوہڑے یاد کیتی ودیں، او ہکی ترتیب وچ پڑھدیں۔ بھلا کہ میں کہ مہاں میں ذمہ وار ہاں، میں تاں ہک ݙیہاڑے پڑھدا کھڑاں بکھر، ٻئے ݙیہاڑے پڑھدا پیا میں رحیم یار خان۔ توں ہر مشاعرے تے آ ونڄے، میݙی ذمہ واری۔ تے بس وسیب سارا ہے۔ ترتیب مطلب بدلیندے ہو۔ جی ہاں، جی ہاں، میں ایں واسطے عرض کریندا پیاں۔ غزل ہے جو غم ہن میݙے دل دے، غم ہن ایویں دل دے اندر، غم ہن ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن۔ غم ہن ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن۔ وستی دے ہوٹل تے جیویں نینگر ٻیٹھے رہندن۔ غم ہن ایویں میݙے دل دے اندر ٻیٹھے رہندن۔ وستی دے ہوٹل تے جیویں نینگر ٻیٹھے رہندن۔ پیار دے خط ہݨ کوئی نی لکھدا، وت وی آساں رکھ تے۔ واہ واہ۔ پیار دے خط ہݨ کوئی نی لکھدا، وت وی آساں رکھ تے۔ بجلی دے تاریں تے لال کبوتر ٻیٹھے رہندن۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ پیار دے خط ہݨ کوئی نی لکھدا، واہ۔ ول وی آساں رکھ تے۔ بجلی دے تاریں تے لال کبوتر ٻیٹھے رہندن۔ تے توں تاں ارشد اسمانیں دے در کھڑکیندا پھردیں۔ توں تاں ارشد اسمانیں دے در کھڑکیندا پھردیں۔ تیݙی تانگھ اچ اتھ کے بندے اکثر ٻیٹھے رہندن۔ ہائے۔ واہ، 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 واہ۔ زندہ باد۔ کیا بات ہے استاد۔ توں تاں ارشد اسمانیں دے در کھڑکیندا پھردیں۔ واہ۔ تیݙی تانگھ اچ اتھ کے بندے اکثر ٻیٹھے رہندن۔ تے خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی ہے۔ سبحان اللہ۔ واہ۔ خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے۔ ہر شے ݙردی پئی ہے۔ شباب خان۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی۔ واہ۔ شباب خان صاحب تے اساں ایویں میں عرض کرنا پیا، کٹھے ایویں مشاعرے وچ آئے ہاسے ایں فیلڈ وچ۔ میں اوہو آہدا پیاں جو ٹائم انہیں کنے ہݨ آن نکتے ٹائم۔ مشاعرے واسطے ٹائم انہیں کنے ہݨ آن نکلے۔ پہلے انہیں کنے مشاعرے واسطے۔ ہاں، ایہو عرض کریندا پیا نا سئیں۔ رزق روٹی اساں ہی مطلب اوہو اساں ول زیادہ گڑدھال وچ پئے ڳئے سے نا، جو بس او جتھاں ستیاناس، اتھاں بھئی سوا ستیاناس کوئی کرے۔ مطلب ویندے پیوں۔ تے خوف توں کمرہ کمبدا پیا ہے، ہر شے ݙردی پئی اے۔ دل میݙا پیا دھڑکدا ہے یا ریل گزردی پئی اے۔ سبحان اللہ۔ تے میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ اچھا۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ ماریے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی اے۔ واہ، واہ، واہ۔ میں سگریٹ دے دھوں وچ بݨدیاں صورتاں ݙیکھݨ ٻہہ ڳیاں۔ کہیں سݙ ماریے کتھ گم تھی ڳیو، چاہ اتھ ٹھردی پئی اے۔ تے ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ واہ، واہ، واہ۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ بھلا، بھلا شعر۔ کیا بات ہے۔ شعر بھلا پڑھو۔ حاضر سئیں۔ ساݙے گھر دی ٹالھی ٹوٹے تھی تھی ڈھاندی پئی اے۔ واہ۔ لڳدے چھورے تھیندے پئے ہوں، ماء اڄ مردی پئی اے۔ تے یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ پر ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی اے۔ یار بھراویں دے ݙیکھݨ وچ ٻال وݙے پئے تھیندن۔ ہولے ہولے ویڑھے وچ دیوار اسردی پئی اے۔ تے جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ کیا بات، کیا بات۔ جیڑھا دل دے بورڈ دے وچوں دھواں اٹھدا پیا ہے، لڳدا ہے جو کہیں جا تے کوئی تار ٹکردی پئی ہے۔ تے میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ واہ، واہ۔ میݙی وستی، او میں آہدا پیاں نا جو جدت انیندوں، تاں ولا آکھدن، بھئی یار ݙیکھو بھئی بزرگ بندے۔ مگر ہݨ ولا جیڑھے شعر سر آکھݨا تاں ہے نا صاف ظاہر ہے۔ زمانے دی نویں لوکیں نال رلݨا تاں ہے نا۔ ہاں، زمانے دی رفتار۔ یا تاں ٻاہر ہوں۔ تے ہیں واسطے میں اے تساں ٹریندے پیو، تساں ایں نظر نال لکھو۔ ہاں، نہ، میں تاں خیر اپݨے شعوری کوشش کیتی ہم جو بھئی میں سرائیکی دے وچ، ہاں، سرائیکی دے وچ ایہو جیہاں غزلاں میں آکھاں اور اے میکوں 100% ایں ڳالھ دا ادراک ہے پیا جو میں کنوں پہلے اے غزلاں کئی کائنی آکھی ودا۔ میں ہی پیٹرن دے اتے اردو وچ شاعری ایویں تھیندی پئی ہے۔ اے نہیں آکھدا جو بھئی میں موجد ہی میں آئی شے دا، مگر سرائیکی ہے جی کوں کنورٹ ایں لہجے کوں میں کریندا پیا۔ اچھا۔ جو میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ اچھا۔ دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ میݙی وستی آیا ہے او غیر دی کار تے چڑھ تے۔ دل بھانویں جو سڑدا پیا ہے، اکھ تاں ٹھردی پئی ہے۔ تے اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ واہ، کیا بات ہے۔ اساں وی ہݨ ہوں وانگے بے ایمانیاں سکھ ڳیوں ارشد۔ جیلھے پچھدے آکھ ݙیندے ہوں ٹھیک گزردی پئی ہے۔ واہ، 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 واہ۔ بس آخری غزل دے جان شعر تے میں اجازت، کیونکہ پروگرام ہر کہیں گھر ہی ونڄݨا ہے۔ جو رتی رتی جیڑھی ہے اندھاری آئی ودی ہے۔ واہ، واہ۔ پتہ نہیں وت کیندی واری ہے۔ واہ، خوب ہے۔ رتی رتی جیڑھی ہے اندھاری آئی ودی ہے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی ہے۔ تے اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ کیا بات ہے۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ اینجھی وی کوئی سنیمی بیماری آئی ودی ہے۔ واہ، واہ، واہ۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ اینجھی وی کوئی سنیمی بیماری آئی ودی ہے۔ تے ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی ہے۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی ہے۔ اے شعر میں اپݨے بھرا امداد اعوان صاحب دی نذر کریندا پیاں جو او اعوان نال لکھی ودن، میں لکھی کائنی ودا، ہاں میں وی اعوان۔ محبتاں تہاݙیاں۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی ہے تے خان سئیاں کوڑھیاں کھنجیں کوں ٻیٹھا ݙیکھدیں۔ خان سئیاں کوڑھیاں کھنجیں کوں ٻیٹھا ݙیکھدیں۔ تیݙے گھر ݙیوݨ او ٻہاری آئی۔ خان سئیاں کوڑھیاں کھنجیں کوں ٻیٹھا ݙیکھدیں۔ تیݙے گھر ݙیوݨ او ٻہاری آئی ودی اے۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ کونج کوئی سفریں دی ماری آئی۔ واہ، واہ، واہ۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ تے ہک ولا غزل والا شعر تھی ڳئے وچ جو اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا۔ واہ، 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 واہ۔ انداز۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی۔ واہ، واہ، واہ۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی اے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی ہے۔ ہائے، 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 کیا بات ہے، کیا شعر ہے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی ہے۔ ویل بھاویں منگ تے ادھاری آئی ودی ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی ہے۔ ویل بھاویں منگ تے ادھاری آئی ودی ہے۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی ہے۔ واہ، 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 واہ۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی ہے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی ہے۔ پتہ نہیں وت کیݙے واری آئی۔ واہ، واہ۔